مروچی جو منی موضوع ہیں، اکثر مردم پدا می بارہ جست بھی کنا۔ تو عزیزان گرامی، ٹوکن بارہ، آیا اے ٹوکن حلال ہیں یا حرام ہیں؟ ٹوکن متعلقہ مخلوقانی جو تشویش بلے دور بیت۔ تو یاد بدارت کہ مئے گو شمئے تربت یک مایہ ناز عالم دین، یک بلائیں مفتی، یقین بکن، اے نوجوانی مفتی توکا مئے واجہ علم قدردان ہوں، انتہائی اعلیٰ علم مالک انت اور انتہائی محقق مردمی، باز زبردست یہ علمی طاقت انت۔ حضرت مولانا مفتی شاہ میر عزیز صاحب، بلائیں عالمی، یقین بکن، یہ بلائیں مفتی۔ لیکن چونکہ مئے ملکاں توکا چیچو مردم کہ ملا شاہ میری وڑ گوشتا، اڑے ترا آج تک ادب نیت کہ یک مفتی یارا ملا۔ مئے توکا یقین بکن ادب کمی انت۔ ما وتی بلائیں جیدیں عالمار ملا گوشاں۔ سمجھتے نا، دگہ ملکاں شی تصور نہیں گپے۔ بلائیں عالم، بلائیں مفتی، ملا شاہ میری شی وڑ گوشتا، ملا شاہ میری پتو دے۔ مئے حالت اتکا ادا ساری۔ تو وتی علمانی قدرہ بکنت۔ حضرت مولانا مفتی شاہ میر عزیز صاحبہ باقاعدہ فتویٰ جاری کتا، فتویٰ، تحریری فتویٰ۔ چونکہ ای مسئلہ بسمجھت، ای عموم بلوہ ہیں، عموم بلوہ مطلب ہے پوری قوم یک چیزے توکا کہ ملوث بیت، پوری قوم یک مسئلے توکا کہ مبتلا بیت۔ نو مفتی صاحبان ننداں وت موتا پدا ہما مسئلہ حل درگیجنت۔ عموم بلوہ وجہ تک مخلوق حرام ہے توکا مبتلا مبنت۔ تو یعنی ای چیزا بسمجھے کہ نصا چے ثابت نہیں گپ۔ یعنی قرآن و حدیثا ڈائریکٹ جو نصا چے ثابت بی، یک چیزے ہستے اجتہاد کنگ بیت۔ یعنی معاملہ حل کنگ واسطہ، معاملہ سمجھگ واسطہ۔ تو یعنی ای اختلافی مسئلہ ای گپاں شمار گوشگا ہوں، اختلافی مسئلہ ای۔ آ مردم کے سکیں مطلب شیں کہ متقی پرہیزگاراں باید اختلافی مسئلہ چے وتارا کنارہ بکننت۔ بلے نو یکے کہ مبتلا انت شی توکا، نو آیا آئی را بل کہ انچو آ مبتلا انت، ظاہر ہے آئی واسطہ حل و درگیجگی انت۔ اور ای گپا ہم شما گوشیں کہ ای فتویٰ من بلائیں یک عالمی، سمجھتے نا، سکیں مزنیں عالم حضرت مولانا ارشاد اعجاز صاحب را جست کو، یقین کن چچو دعا خیر کو، گوشی بہترین، من اتفاق ہوں، گوشی زبردست واجہ فتویٰ داتا، یعنی کہ شامی آئی توکا حوالہ موجود ہیں، آئی توکا تنویر الابصار حوالہ موجود ہیں، یعنی سجیں جو فقہ بلائیں کتاباں، سمجھتے نا، در مختار وغیرہ، یہ درسیں حوالہ بھی مفتی صاحب لکھتگن۔ تو مقصد اشیں کہ ما شما بایدیں وتی علمانی، وتی مفتیانی و قدردان بہ بی، یقین بکن۔ تو بلائیں عالم یعنی کہ آنی منوک انت۔ نو ما و ہما کہ ما اگر وت ہچ نزاناں بھی، بلے عالمان لازم مارا بدورت گوشگی۔ ای غلطیں یک نظریہ مئے گو شمئے توکا اتکا۔ سمجھتے نا؟ تو ای وڑ کنگ صحیح نہ انت۔ تو بہرحال مفتی صاحب فتویٰ من شمئے دیما پیش کئیں۔ تو چونکہ ای یک ضرورتی، سمجھتے نا، اور عوام اشی توکا مبتلا انت۔ اور حالاتانی مطابق اشی انتہائی ضرورت ہیں۔ انودا کائکانا بھی ٹوکن سر کتا۔ تو بہرحال کہ فتویٰ لمبا ہے، بلے آئی ما مختصر ہمیں گوشگ لوٹیں کہ مفتی صاحب لکھتا، فتویٰ اردو توکا ہے کہ حکومت اور انتظامیہ کی جانب سے بارڈر ٹریڈ کے لیے رجسٹریشن کے عمل کے بعد کسی کو مجاز قرار دینا، یہ اس متعلقہ فرد کے لیے ایک قانونی حق کہلاتا ہے۔ یعنی اگر حکومت یک مردم یارا ٹوکن جاری کنت، تو آ ٹوکن آ حقدار انت اور آئی واسطہ جائز انت اور آئی واسطہ شی جواز انت، چونکہ یہ ایک حق ہے اور حقوق کی بیع یعنی خرید و فروخت شافعیہ، حنابلہ اور مالکیہ کے ہاں جائز ہے۔ تو حنبلی، مالکی، شافعیہ چونیا آنی کرا ای چیز مطلب شی کہ جائز ہیں، جبکہ متقدمین علماء احناف کے ہاں جائز نہیں۔ پمیشہ من گو اختلاف ہیں۔ جو پیسرگی علماء دیوبند، علماء مطلب احناف بوتگاں، آنی کرا ای چیز جائز نہ، چہ آ گوشاں ٹوکن مال ہی نہیں۔ لیکن یہ جو متاخرین ہیں، عموم بلوہ وجہ چی آ فرمائنگاں کہ ٹوکن نو یک مالی بنتا۔ بچا وقتا ٹوکن ہچ مال نہ بوتا، کس ہچ اہمیت نہ داتا۔ نو ٹوکن انچیں عزت حاصل کتا، جاگے رشتہ روے کسی ٹوکن ہست نی۔ اگر ٹوکن یا زورنتی، چاہے بلی، چاہے نشئی، تریاکی، ہیرونی، بلی شیشہ کش یا چاہے ٹوکن یا بیارتی گوشی۔ ٹوکن نے بلی ترا چوڑے نزورنتی۔ نونے ٹوکن اہمیت صرف بچار۔ واللہ اگر شمارا دو سے چار جن گرگی ٹوکن بگرت۔ ٹوکن بگر ترا بلی چاہے سے جن ترا ہرکا زوریت۔ سمجھ چلے چہ ٹوکن یک بلائیں احترام انو۔ نونی دورا ٹوکن یک بلائیں، وقت و زمانہ دبئی والا، مسقط والانی عزت، نون نا۔ نون ٹوکن والا عزت انت۔ تو پمی واسطہ آ گوشاں متقدمین کہ یہ کوئی مال نہیں، سمجھتے نا، آ ہمیں وڑا آ وتی فتویٰ داتگت، لیکن نوں متاخرین فرمائینگان چیا کہ عموم بلویٰ، عموم بلویٰ گوشن کہ قوم یک چیزی توکا مبتلا بی، یا قومی بشرطی کہ شرعاً حرام مبی، یہ بھی شرط ہستیں۔ تو چونکہ شرعاً اشی توکا دگہ، مطلب اشیں کہ دگہ شراب بے نہیں، خنزیر بے نہیں، دگہ چیزانی خرید و فروخت نہیں جو شریعت حرام انت۔ تو ای ٹوکنا چی پدا ڈیزل ہو یا کہ ہمیں مطلب اشیں کہ ہما پٹرول وغیرہ ظاہر ہمیں چیزانی واسطہ، تو شرعاً ای چیز حرام نہیں انت۔ تو پمیشا ای عموم بلویٰ تحت، یعنی اشیارا ای ٹوکنارا حلال قرار دیگ بوتا اور اشیے مطلب اشیں کہ زورگ بہا کنگ درو مفتی صاحبا جائز قرار داتا، سمجھتے نا؟ اور مال کو مال کے بدلے بیچنے کو بیع کہتے ہیں۔ تو اس بنا پر عرف کی وجہ سے علماء احناف نے بھی بعض حقوق کی خرید و فروخت یا دستبرداری کی صورت میں اس کو عوض لینا جائز قرار دیا۔ نو جیسے کہ میں علماء کرام ہاں، مطلب اشیں کہ بعضی چیزان حالانکہ مال نہیں ہاں، بلے آنا بھی ضرورت تحت جائز قرار داتا، جیسے کہ حق طباعت ہیں، تصنیف، یکی شما کتاب لکھتا نو کسر حق نہیں، منی حق ہیں، کسیا کو مارا کوٹا تک بری، منی کتاب کسیا چاپیں، وتی نام سر مارا کوٹ تک بری، یا کہ حق مرور ہیں، یا کہ حق شرب ہیں، ہمیں پیما یعنی کہ حق ایجاد وغیرہ ادرو علماء ہاں اشانا مال قرار داتا، تو ہمیں پیما ٹوکن بھی یک مال ہے۔ انو موجودہ دور توکا ای ٹوکنارا بالکل مالیت حاصل انت، ای ہما مال حساب انت، چہ تو روے ہمیشی واسطہ زر دیے، تر یقین کہ دیما پدا منا فائدہ دنت۔ اور تو اشیارا مطلب اشیں کہ یک مالی جاگہ اشیا گتا۔ جیسے کہ تو زر مثال بزور، زر مالی، ہمیں زر حکومت بند بکن، اشی مالیت ختم۔ باندر روچ حکومت ٹوکن بند کو، اشی مالیت ختم۔ جب تک کہ حکومت اشرا مالیت داتا، اشی بیع و شر جائز انت، اشی زورگ و دیگ جائز انت۔ لیکن تاہم بسمجھت کہ ای اختلافی مسئلہ ای، کسی ارا کہ نی آ مزوری بہتر انت۔ نو یکی کہ مبتلا انت، یکی ارا کہ ہست انت، نو ٹوکن والا یعنی کہ یک یعنی مال یارا است۔ نو ٹوکن والا اور ہما جو گاڑی والا انت، بایدیں وت مہ وتا آنی درمیانا کجام وڑیا کہ فیصلہ بیت۔ سمجھتے نا؟ المسلمون علی شروطہم تحتا حدیث توکائیں جو فقہ مسلم قانون، مسلمان وتی شرائطانی سرا پابند انت۔ یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود، وتی عہدانی سرا پابند بہ بے، عقودانی سرا، وتی لین دین بیع و شر سرا پابند بہ بیت۔ نو مثلاً ٹوکن والا گو نیم تئی گاڑی ادارشی نیم تئی جائز ہیں، بھئی چار کی تئی بیشتر آئی ہم جائز ہیں، کجام وڑیا کیا ٹہنت۔ وقتا مطلب یک ٹوکن انچو داتا یا 5000، 10,000 نوشی نہ، ٹوکن بازار ہو گئے، منا گیشتر بدے۔ تو وت مہ وتا ای منندا مشورہ بکنا، ہما وڑا کہ اشانی درمیان ٹہک بود جائز انت۔ یعنی وت مہ وتا جواز فتویٰ یعنی کہ موجود انت نو۔ تو لہذا ٹوکن والا وتی ٹوکنا اگر بہا کنت، وتی ٹوکنا اگر یکے گوما شریداری کنت، وتی ٹوکنا کجام وڑا کہ استعمال کنت، آئی مال انت۔ چاہے نروتی ضائع کنت، مثالی، آئی مال انت، آرا وتی مال مکمل حق حاصل انت۔ تو ای یعنی کہ اختلافی مسئلہ چی باوجود عموم بلویٰ تحت اشی جواز انت۔ تو عموم بلویٰ من یقینی کہ شمے سمجھات، چا کہ پدا مفتی صاحب سجیں ہما دلائلانی روشنیا کہ مال ہمائیں کہ مردمانی رغبت بہ بیت، مال ہمائیں کہ آ مطلب اشی کہ ہر کائی واسطہ مطلوب بہ بی، ہر کسارا ضرورت بہ بی، ہر کسارا کہ ہستیں آرا مالی بہ سمجھیت، آرا محفوظ بکن، آرا ذخیرہ بکن۔ تو مرچی زمانہ ٹوکن ہمیں سجیں مطلب اشی قانونانی تحت، وتی سجیں مطلب ہمیں وصفانی تحت، سجیں آئی توکا صفت موجود انت۔ کسے را ٹوکن یا سا بالکل آرا مالی سمجھیت، کسے را ٹوکن یا سا آرا محفوظ کن، کسے را ٹوکن یا سا یہ قدرا کن، آرا گار بوگ نیلی، گار بی بی واسطہ پریشان بیت، گار بی بی پٹیتی، لوٹیتی، تو یہ درستیں چیز آئی توکا موجود انت۔ تو بہرحال کہ آخری گپ ہمیشیں کہ ٹوکن یعنی اگر کسیارا کہ ہستیں آئی واسطہ مالی، اور آرا مال حقوق مجرد اش توکا حاصل انت، لہذا آئی واسطہ اشی بہا کنگ ہم جائز انت اور اشی یکی گما شریداری کنگ ہم جائز انت۔ لیکن شروع ما عرض کت کہ اختلافی مسئلہ، متقدمین ای چیز نہ منتا، متأخرین نو ای چیزے توکا یعنی عموم بلوہ تحت فتوی دیگا۔ تو عرض کنے یا مطلب اشی کہ وتارا کسی ارا کہ نی ببچارینیت، کسی کہ مبتلا ہیں، آئی واسطہ جائز ہیں۔ تو اشی مقصد اے نہیں کہ نو مردم اختلافی مسئلہ توکا بوشی کہ نہ گڑا من بھی رہی زوری، آ گوشی من رہی زوری۔ تو بہرحال اختلافی مسئلہ توکا نیکی مردم وتارا ببچارینت۔ تو حلال واضح، حرام واضح، درمیان ہرچی است آ مشتبہات ہیں، آنچی مردم وتارا ببچارینت۔ نو چونکہ اے مشتبہات آنی توکا شمار انت، لہذا کسی ارا کہ نی آ مکان۔ ہاں، اگر کسی ارا گاڑی است، وتی گاڑی سر ٹوکن وتی جندے حاصل کن، تو اے بے داغ انت۔ اشی توکا آئی واسطہ مشکل نہیں، لیکن اشکے شناسی کارڈ سر جو ٹکٹ رسید، اے اختلافی مسئلہ ہے۔ لیکن تاہم مفتی صاحب یعنی عموم بلوہ تحت فتوی داتا، پدا میں فتوی تصدیق بھی کنائیں تا، بالکل زبردست ہیں۔ آ فرمائنا کہ مارا بھی اتفاق اشی توکا۔ تو اگر کسی ارا شناسی کارڈ است، ٹکٹ است، تو آئی واسطہ جائز ہیں کہ آ یکے گما لین دین بکن، یکے گما بے شر بکن، یکے گما مطلب اشیں کہ آئی ارا چونکہ آنی درمیان فیصلہ بیت، وت موتا ما فیصلہ توکا بٹاں۔ ہاں، اگر حکومت باندہ روچ بند کت، حکومت باندہ روچ ٹوکن اہمیت ختم کت، گڑا بس ختم، پدا گڑا اشی لین دین جائز نہیں۔ نو پدا یکی بوشی بے من تی ٹوکن زوری بلکہ پدا پچ بو، گڑا ہمیں بلکہ نہ چلی۔ سمجھتے چے ابری کہ بند بو، گڑا بند تک پدا پچ بھی بیت۔ اور ہمیں پیما کائک والانی بھی ہمیں معاملہ انت، آنی بھی مسئلہ ہمیں پیم انت۔ تو بہرحال کسی ارا کہ ٹوکن رستا، ای آئی واسطہ حق انت۔ اور ای عرف قانون، فقہ قانون المعروف کالمشروط۔ لہذا اگر یکیا پیسرا چی ساری نٹائیں تک ما چچو ترا گرین چون گرین، اما علاقہ چی رسم اما وڑ گڑا بچلنت۔ یک علاقے توکا مثلاً نیمیں، چارکیں، سیکیں، ٹوکن والا را سیک دیاں، ٹوکن والا 10,000 بس دیاں، ٹوکن والا را 20,000 دیاں۔ علاقے رسم ہمیں وڑیں، گڑا ہما رسم مطابق ہیں گڑا۔ گڑا ہما ٹوکن بدن گاڑی والا را، گاڑی والا را ہما رسم مطابق المعروف کالمشروط پیما آرا بدنت۔ تو ای زر یعنی آئی واسطہ جائز بنت۔ تو بہرحال یعنی المسلمون علی شروطہم، اشی سرا بھی باید مردم عمل بکنت۔ سمجھتے نا؟ اینے کہ یک بری تو ٹائتگے، نو پدا ترا دگری رد داتا، نو دا اوشتاتے کہ نا مچو نکنگو۔ ای ہم شر نے، مسلمان باید وتی شرطانی سرا بوشتنت۔ کسی گوما شرط بستا، کسی مطلب گوشتا کہ بھئی من ترا انچو دئیں، ایشی گوشتا ٹھیک ہیں، باید وتی شرط سرا مردم بوشتیت۔ اینے کہ نو روچی ترا یکے گپے گوشی تو پدا روچی کا یک دعوائی کنے۔ انو ترا باور کا ہمینچو مسئلہ معاملہ پیدا کا، مخلوق کشت و کوش تک سر انت۔ یکی گوشی نا گاڑی منی، تو منی گاڑی سرا ٹوکن زرتا، من ترا ہچ نہ دیں۔ یکی گوشی نا ٹوکن منی، من ٹوکن ترا نہ دیں، برو تی گاڑی وت برو بارڈر، وت برو بجام بیا۔ ظاہر ہے کہ بغیر ٹوکن، بغیر انٹری روگ نہ بیت۔ تو ای چیز یعنی کہ سمجھگ لوٹی گپا۔ پدا آخری پدا من یک مختصر گوشی، آ ایشیں کہ ای متقدمینانی کرا، علماء احنافانی کرا جائز نہ بوتا، آ ای چیزا را مالی قرار نہ دینت۔ لیکن نو جو متاخرین عموم بلوہ تحت نو ٹوکنارا مال قرار دیگا انت، ٹوکنارا یک ویلیو دیگا انت، ٹوکن یک عزتی، جیسے کہ ما عرض کو کہ ٹوکن والا را تک مخلوق وتی صورت تک تیار ہے کہ بیا بھئی تو اگر سے جنی ترا ما انگا زور چہ ترا ٹوکن است، تو گوشے مقصد اشیں کہ اینو مال بنت۔ نو اشیے بے و شر بھی جائز انت، نو اشیے یکے گما شراکت بھی جائز انت۔ چاہے تو سیکا بے، نیما بے، کجام وڑا کہ شما راضی بے، ای درو نو اشی توکا جائز انت۔ بہرحال دعا بکنت کہ اللہ پاک مارا و شمارا دین سمجھگے، آئیے فہمگے، اللہ توفیق نصیب بکنت۔ دعا بکنے کہ اللہ پاک مارا و شمارا حلال خوری نصیب بکنت اور حرام چہ اللہ پاک مارا ہمیشہ ببچارینیت۔ اور دعا بکنت کہ مئے مدارس اللہ آباد کامیاب بکن۔